بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 14 مئی 2026 اور دن ہے جمعرات نا، اور لے کے جائی رہے ہیں تساں کی رٹھوا ہریام برج پر۔ اور تکنے آں جلی کہ صبح صبح نا ٹائم ہے کہ جیڑا مین انٹرنس سی جیڑی 100 میٹر نی، اس نے اپر اسفالٹ نا کم شروع ہویا، یعنی ویسے اج چانس ایسے ہن کہ کمپلیٹ کرنا نے اس کی، اور کل جیڑی اس نی بیس سی نا، اس کی تے انہاں فائنل کری چھوڑیا سی۔ باقی ڈیٹیل جیڑی ہے نا، اگے جلی کا تساں نال شیئر کرساں، اور اس تو بعد جناب مزید کیا کوئی اپڈیٹ ہے، وہ بھی تساں نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ویلاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اساں تکن لگے بالکل آئی گئے ہاں انٹری پوائنٹ پر، اور بیریئر بالکل جناب اس جگہ پر لگی گیا ہوا ہے، کیونکہ یہ جڑا سارا ایریا ہے نا، اس کی فائنل کری رہے ہیں۔ اور اج تکن لگے صبح صبح گڈیاں جڑیاں نا اسفالٹ نیاں، وہ اس جگہ پر پہنچی آئی ہیں۔ اور اس نی بیس ہے نا جڑی، اس کی ساری کی تیار کری چھوڑیا ہوا ہے انہاں۔ تکن لگے اس نے پر جڑی راتی انہاں سپرے وغیرہ کری کے نا، اس کی بالکل فائنل کری چھوڑیا نے۔ اے دیکھو، اس جگہ تک جڑا نا اس نا نشان لگا ہوا ہے۔ اور سامنے تساں تکن لگے ہو اس جگہ پر دو، ترے اور چار گڈیاں جڑیاں نا، وہ رٹھوا ہریام برج نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا ہاں۔ اور تساں کی پتہ کہ اس نی جڑی انٹرنس بنائی رہے نا 100 میٹر، اس نے اوپر ساری ورکنگ کیتی سی۔ پرانی جتنی بھی روڈ ہے نا، اس کی ساری کی پٹی چھوڑیا سی، ہر چیز کلیئر کری کے مڑی کے دوبارہ اس نے اوپر سارا گیڑا پیا ہوا ہے۔ اور اس کی بالکل جس طرح تساں تکنے رہے ہو کہ اس نے اوپر ایوری ڈے جڑا رولر چلنا رہیا اور اس نی لیولنگ کیتی ہے نے، ہر چیز فائنل کری کے ہن اج اس نے اوپر جڑی پہلی لیئر ہے نا، او پاسن اور اس نے اوپر پہلے موٹا گیڑا پیسی۔ جس طرح اندر تساں تکیا نا سنگل لیئر پئی ہے، کیونکہ او تاں فائنل سی اور اس نی بیس وچ بھی جڑا ہے او لیولنگ لیئر پائی ہوئی سی نے کنکریٹ نی، لیکن اس جگہ پر تساں تکن لگے ہو کہ اس نے اوپر پہلے بیس وچ موٹی لیئر پیسی اور اس تو بعد پھر مڑی کے اس نے اوپر جڑا نا او باقی جڑا ہے فائنل لیئر اس تو بعد پیسی۔ یہ سارا ایریا جڑا ہے نا، یہ اینڈ تک اس کی بالکل ریڈی کیتے ہوئے۔ اسفالٹ نی گڈیاں جڑیاں نے، وہ آئی گئیاں صبح صبح، اور اج جناب اس جگہ کی اسفالٹ کرسن اور یہ انٹرنس جڑی ہے نا، اس جگہ نے نال جوڑی چھوڑسن۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں تکن لگے ہوئے ہو کہ اج باہر نی جڑی انٹرنس ہے، اس نی اسفالٹ جڑی ہے نا، وہ شروع ہونے آلی ہے۔ اور اس کی بالکل ریڈی کر چھوڑیا ہوا ہے، گڈیاں بھی آئی گئیاں ہن اور ہن اس نے اوپر دوبارہ چھڑکاؤ جڑا نا کرسن اور اس وجہ تو جڑا نا اس نے وچ ہن دوبارہ تکن لگے ہو لک آلا ڈرم جڑا نا اس نے اندر پان لگے اور اس کی ہیٹ اپ کرسن اور اس جگہ پر چھڑکاؤ کرسن۔ اے اگ شگ بھی لان لگے نے سی ہن۔ صبح صبح نا ٹائم ہے نا، اس ویلے تھوڑی ٹھنڈ ہے، اس وجہ تو شاید زیادہ محنت کرنی پئی رہی ہے، لیکن دیہاڑی جڑی گرمی ہونی ہے نا، وہ زیادہ ہیٹ ہو رہی ہے، اس نے وچ اتنی شاید محنت نہ کرنی پوے اگ بالنے چ۔ لوڈر نی مدد نال جیہڑا ہے ڈرم اوپر ٹاپ اپر رکھیا نے، الٹایا نے۔ اور ہن اس کی رات پوری نہیں لائی سی نا، لیکن ہن مزید جیہڑا نے اسی تیز کیتا نے۔ اس بیرل کی پکا اتھوں بند کیتے نے، کیونکہ تساں پتہ نا کہ عوام جیہڑی ہے ساڑی، او تے کھلنی کونی، او تے ڈائریکٹ جانی ہے بالکل اینڈ پر۔ اے سارا ایریا جیہڑا بالکل صاف کری چھوڑیا ہوا ہے، بس اے رہی گیا ہوا ہے۔ باقی او جتنا ایریا ہے نا، سارا ادھروں بالکل صاف کری چھوڑیا۔ اجے مزید اس ایریا نی وی صفائی کرنی ہے نے۔ جی ویورز، میں سوچیا کہ ہن ڈرون شاٹ جیہڑے نا، او وی تساں کی کچھ دسنے آں، کیونکہ کافی زیادہ بندے جیہڑے ہونے نے، انہاں کی ڈرون شاٹ وی پسند ہونے نے۔ اور ماڑی کوشش ہونی ہے کہ نارمل جیہڑا ولاگ ہے، او وی بنایا جائے، اور نال شاٹ جے ڈرون شاٹ جیہڑے نا، صرف اسے ایریے نے جیہڑے نا، او تساں کی دسنے آں کہ اس ٹاپ اپروں کیا جا ویو ہے اس جگہ نا۔ بیس جیہڑی تساں تکن لگے ہو نا، اے لک انہاں شامی پائی سی، اور جسٹ اس لک نا جیہڑا چھڑکاؤ کری کے نا، اس نے اوپر رولر وغیرہ چلائی کے اس کی ریڈی کر چھوڑیا سی، اور مارننگ اچ اج جیہڑا نا اسفالٹ اتھا پہنچی ہے، اور تکن لگے ہو تساں بالکل ہن سٹارٹنگ اچ اس وقت پیور مشین، اور اس جگہ اپروں پہلی گڈی جیہڑی ہے نا، او اس جگہ پر آئی ہے، اور اتھوں ہن اسفالٹ پینا سٹارٹ ہوئی ہے۔ راتی جسٹ چھڑکاؤ سی اور اس ویلے گڈیاں جیہڑیاں آئی گیاں نے، اور اج انشاءاللہ ہن اس کی سنگل سنگل رو نال اس کی ڈیوائیڈ کیتا نے ہاف اچ، اور پہلے اک سائیڈ جیہڑی ہے نا، اس کی اگے اینڈ تک کرسن اور فیر دوسری سائیڈ کی۔ رولر اور جیہڑا ہے نا، اس تو بعد جیہڑا پی ٹی آر ہے نا، او تساں تکن لگے او ٹاپ اپر اجے کھلتی ہیں، کیونکہ اجے میں سے جسٹ سٹارٹ کرن لگے نا، اور تھوڑے ٹائم تو بعد رولر تو بعد نا فیر پی ٹی آر سٹارٹ کرسن اور اس نے اوپر فیر اس کی چلانا سٹارٹ کرسن۔ اے خوبصورت جا ویو تساں تکن لگے ہو جناب، رٹھوعہ ہریام برج نا اور سٹارٹنگ پوائنٹ۔ اور اج جیہڑا سٹارٹنگ بالکل جناب انٹرنس جیہڑی بنی رہی ہے نا 100 میٹر نی، اس نے اوپر اج اسفالٹ نا پروسیس ہوسی، اور اس طرح جناب اسفالٹ جیہڑی ہے نا پہلے مرحلے نی او کمپلیٹ ہوئی جاسی۔ اور اس تو بعد فیر دوواں سائیڈاں نی جیہڑیاں رابطہ سڑکاں نے، انہاں نا کم سٹارٹ ہوسی، انہاں نا نالیاں نا کم، اور اس تو بعد فٹ پاتھاں نا کم، اور جیہڑا باقی جیہڑا ایہہ سب بنتے آ، اس کی سارے کی ریموو کرسن، اور فیر اس نے اپر کیڑا پیسی، اور فیر انشاءاللہ دوواں سائیڈاں پر رابطہ سڑکاں نے جیہڑیاں، انہاں نا کم فیر انشاءاللہ کنٹینیو ہوئی جاسی۔ اس تو بعد تساں کی پتہ ہے کہ ٹاپ اپر جیہڑا وا ایکسپینشن جوائنٹس نا کم جیہڑا وا او وی کنٹینیو ہوسی۔ اس طرح کافی زیادہ کم جیہڑا ہے رٹھوعہ ہریام برج نا اجے رہنا وا، اور انشاءاللہ اس تو بعد او کم وی کنٹینیو ہو جاسی۔ اس تو بعد اج لائٹاں نا جیہڑیاں نا او وی لانیاں سٹارٹ کرسن۔ جیہڑے پول سن او تاں تساں کی کل دسے سن کہ مکمل ہوئی گئے، لیکن انہاں نے اوپر لائٹاں اور سولر پلیٹاں جیہڑیاں نا او وی لانیاں سٹارٹ کرسن۔ بالکل سٹارٹنگ نا تساں ویو تکن لگے ہوئے ہو، جسٹ جس جگہ اپروں انٹرنس جیہڑی ہے نا سٹارٹ ہوئی رہی ہے، اور رٹھوعہ ہریام برج نا ادھروں جیہڑا کہ سٹارٹ ہوئی رہیا ہے، بالکل پہلی گڈی جیہڑی ہے نا اس جگہ پر آئی ہے اور پیور مشین آن ہوئی ہے، اور اس جگہ اپروں ہن اج بسم اللہ پڑھن لگے نے اور جاسن اسی بیریل تک لے کے، اور اسے طرح فیر دوسری سائیڈ جیہڑی ہے نا بیریل تو دوسری سائیڈ فیر ادھروں سٹارٹ کرسن اور اسی فیر بیریل کرسن۔ سامنے تساں تکن لگے ہو بالکل واضح تساں کی نظر آئی رہیا ہے کہ مڈل اچ جیہڑا نا اس نا سفیدی نال جیہڑا نشان لایا نے۔ صبح صبح نی اپڈیٹ، اور کل جس طرح کہ تساں پتہ کہ اسفالٹ پروسیس نہیں سی اور میں اپڈیٹ نہیں سی بنائی، لیکن اج صبح میں آیا تاں جناب یا اسفالٹ پروسیس جیہڑا کنٹینیو ہوئی گیا ہے، اور اے سٹارٹنگ نی تساں کی میں اپڈیٹ دے رہیا۔ انشاءاللہ جیسے جیسے کم اگے چلنا جاسی، نیکسٹ ولاگ تساں کی اس نی مزید جیہڑی ڈیٹیل ہے نا، او وی تساں نال شیئر کرساں۔ لائن اچ جیہڑا گڈیاں لگیاں نا، جے مزید وی جیہڑیاں نا گڈیاں او آئی رہیاں اسفالٹ لئی کے۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہے آں اج نی، کہ جیہڑا میرپور سائیڈ پر انٹری پوائنٹ بنایا سی نا، جس جگہ افتتاحی تختی لگی رہی ہے، اس جگہ کی وی اج اسفالٹ جیہڑی ہے نا، او کرنا سٹارٹ کیتی ہے نے۔ اور اج انشاءاللہ اس نی جیہڑا بیس نا جیہڑا گیڑا نا، اس کی فائنل کرسن اور فیر اس نے اوپر فائنل لیئر جیہڑی ہے نا، اس تو بعد پیسی۔ اے مین کراس نا ویو تساں تکن لگے ہوئے ہو، اور اتھوں سامنے جیڑی روڈ جائی رہی ہے نا، اے مین میرپور شہر کی ٹچ ہوسی، نویں چنگی آلی سائیڈ اپر۔ اور دوسری سائیڈ جیڑا ہے نا، اس سائیڈ اپر جیڑا کنکریٹ پلانٹ جتھا لگیا ہوا ہے اور جس کی بھی اساں کیمپ بھی آخنے آں۔ یہ جناب دوسری سائیڈ نا ویو تساں تکن لگے ہو، اور اس سائیڈ اپر جیڑی روڈ جائی رہی ہے نا، اے بن اپر ٹچ ہوئی رہی ہے۔ یہ سامنے تساں ویو تکیا ہوا ہے جناب ڈرون شاٹ نا، اور اجے مزید تساں کی اتھا نی جیڑی اپڈیٹ اور مزید جیڑے شاٹس ہیں انشاءاللہ تساں کی کلوز جائی کے بھی دساں کہ جس لے اس نے پر رولر چلنا سٹارٹ ہوئی جاسی نا، تساں کی او ویو بھی تکاساں۔ میں کہ فی الحال تساں کی اوور آل ٹاپ اپروں سارا ویو دسی لواں کہ کیا جا ویو لگی رہیا اس لے ماشاءاللہ۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ مین جیڑی انٹرنس ہے 100 میٹر نی، اس نے اوپر اسفالٹ نا کم جناب شروع ہوئی گیا ہوا ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ مزید اپڈیٹ دساں کہ کم کتھے تک پہنچیا۔ ہن میکی اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔